پيارا ٻارو، توهان جي انتظار جون گهڙيون پوريون ٿيون ۽ هاڻي توهان کي تياري ڪرڻي آهي اسان جي ڇهين انٽرنيشنل نرسري رائم ڪامپيٽيشن جي. هر سال وانگر اسين هي ڪامپيٽيشن يعني چٽاڀيٽي توهان ٻارن لاء ڪري رهيا آهيون. ٽن سالن کان وٺي اٺن سالن جي ٻارن لاء هي ان ۾ ٻه ڪيٽيگريز ٿينديون، هڪ جونيئر ٻي سينيئر. ٻنهي لاء جدا جدا اسان بيت توهان کي چونڊي هتي ڏيکارينداسين ۽ انهن مان توهان کي ڪو به هڪ بيت ياد ڪري ويڊيو تي چئي ڪري اسان کي موڪلڻو آهي. هن جي لاء توهان پنهنجي مائٽن کي يا پنهنجي ٽيچرس کي چئي ڪري پنهنجو ويڊيو ٺاراهي سگهو ٿا پر بيت جيڪو توهان گذريل سال چيو هجي اهو چوڻو ناهي ۽ ياد رکجو ته توهان جي مائٽن کي سنڌي ساٿي بڻجڻو آهي ۽ ان جون ئي اسين انٽريز قبول ڪنداسين. توهان سڀني جو ويڊيوز ويندا اسان جي سنڌي سنگت ڪڊز جي يوٽيوب چينل تي جتي هن وقت پنجن هزارن کان مٿي ويڊيوز آهن توهان سڀني ٻارن جا. ياد رکجو ته هي ڪوشش اسين ڪري رهيا آهيون توهان ٻارن کي سنڌي ڳالهائڻ ۾ مدد ڪرڻ جي. سو توهين يڪدم تياري ڪيو. ها تاريخون ته چيوسين ڪانه. پهرين جولاء کان وٺي پهرين آڪٽوبر تائين هي اسان جي ڪامپيٽيشن رهندي. جيڪي به ويڊيوز توهين ڪڍندا اهي اسان کي وي ٽرانسفر جي ذريعي Sindhi Sangat at Gmail dot com تي موڪليندا يعني info at Sindhi Sangat dot com تي توهان ضرور موڪلجو. جي ننڍي سائيز جا ويڊيو هوندا واٽس اپ تي موڪليندا ته انهن جي ڪوالٽي مزي واري نه رهندي پوء جڏهن اسين يوٽيوب تي چاڙهينداسين نه ته مزو ئي ڪانه ايندو تنهن جي ڪري ضرور سٺا ويڊيوز ڪڍو وي ٽرانسفر ذريعي اسان کي موڪليو ڪا به تڪليف هجي توهان کي خبر آهي اسان کي اي ميل ڪري ڳالهه پڇي سگهو ٿا يا واٽس اپ تي به اسان سان ڳالهائي سگهو ٿا ته دير نه ڪريو اڄ ئي ڪريو ڪوشش جئي جهوليلال.